حالا یه نه او تو شرم خورده؟ ها؟ شرم خورده پیشتر ناچ کدی حالا ها؟ حالی شرم خورده؟ حالا او نه ماشالله اکتینگ کنو ساتی؟ چه خوب اکتینگ مونی تو کنو اکتینگ؟ نزن نه نزن چرمیز نی او چرمیز نی او را نزن اکتینگ کنو ساتی؟ دیگه اکتینگ نمونی او نه بس لخشک خوردی اکتینگ نکدی او نه لخشک خوردی ها؟ اکتینگ کنو بس لخشک نمخوری ها؟ حالا اکتینگ کنو گود او نه شباش چی اکتر بوده تو ها؟ تو کلان شدی خوب اکتر جور موشی نو نو او نو نو او نه ای خود لخشک داده رایی ها؟ تو چی کار مونی؟ فوتبال کجای فوتبالت نیه تو فوتبال بازی مونی ها؟ تو خود لخشک داده آمادی ها؟ او سرمونداو ای چوبا برای ازمخ نورده مر خو نمیزنی تو مر میزنی؟ ما تو تامونو مالی از گیر تو خو توخ مر نزن این ما تو تانو از گیر تو این ما تو تا کدوم از گیر تو مر پیش کدی ای نه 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 و سرمونداو مر زدی نه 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 نزن مرا ما ساتی تو یم خو ما ساتی تو یم مر نزن خو ما ساتی تو یم نزن مرا او چی رو مر نزن ما ساتی تو یم آخای پای موگار کدی پای موگار کدی و سرمونداو او نه او نه او نه او نه برو کجا برم بیا اینجی بیا اینا بیا وزنین بیا میఠایی بگار بیا میఠایی بگار بیا اینا میఠایی بیا میఠایی بگار